جعفر آباد ءَ آل پارٹیز ءِ احتجاجی کال ءِ سرا ڈیرہ اللہ یار پولیس ءَ کاروائی کنان ءَ بازیں سیاسی راہشون دزگیر کتگ اَنت۔ نیشنل پارٹی ءِ مرکزی کمیٹی ءِ باسک عبدالرسول بلوچ، جعفر آباد ءِ صدر عبدالحکیم بلوچ بہیم دزگیر بوتگ اَنت۔ بی این پی ءِ مرکزی کسان سیکرٹری میر نذیر کھوسہ، پی ٹی I ءِ ڈویژنل صدر آدم رند ہم پولیس ءَ دزگیر کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءِ معیشت دیمروی کنگ ءَ اِنت، پاکستان اسٹاک ایکسچینج ءَ تاریخ ساز بلندی ءَ نوکیں ریکارڈ جوڑ بوگ ءِ سرا مزن وزیر ءَ دلجمی درشان کتگ۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ بازار حساس تاریخ ءِ سطح ءَ عبور کنگ ءَ اِنت۔ اے دراہیں کارباری برادری ءُ سرمایہ کارانی حکومتی پالیسیانی سرا بیسہ ءِ سبب اِنت۔ تیوگیں ملک ءَ ہار ءِ سبب ءَ گندم ءُ آرت ءُ ورد ءُ وراک ءِ چیزانی نہادانی تہا گیشی بوتگ۔ جتائیں شہر ءَ آرت ءِ نہاد 15 کلدار گیشی بوتگ۔ پشاور ءَ آرت ءِ 20 کلو پیلک ءِ نہاد 1050 کلدار ءِ گیشی بوتگ۔ کوئٹہ ءَ 20 کلو آرت ءِ پیلک 2300 کلدار ءَ داں سر بوتگ۔ چوشکہ کراچی ءَ 2.5 نمبر آرت ءِ نہاد 10 کلدار ءِ گیشی بوتگ۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل انعام میمن ءَ گوشتگ کہ ہار ءَ اثرمندیں مہلوک ءِ ہمکوپگ ایں ءُ آہاں ہمک ممکن ریلیف فراہم کنگ ءَ اِنت۔ سروزیر سندھ ءِ ہدایت ءِ سرا دراہیں ضلع انتظامیہ فیلڈ ءَ موجود اَنت، اثرمنداں آسراتی دئیگ ءِ واستہ یکشل ءَ کار برجاہ اِنت۔ شرجیل میمن ءَ گوشتگ کہ صوبہ ءِ پانچ ضلعانی 167 یو سیزاں چہ انگہ داں۔ تربت ءَ شش جماعتی اتحاد بلوچستان ءِ کال ءِ سرا پہیہ جام ہڑتال ءِ سبب تربت ءَ ٹریفک ءِ روانی اثرمند، بیاپاری مراکز، ماحولیاتی ادارہ ءُ تعلیمی ادارہ سرجم ءَ بند۔ کوئٹہ ءُ کراچی روکیں ہزاراں مسافر پریشانی ءِ آماچ اَنت۔ ایس پی کیچ ءِ کڈنی ءِ سرا پولیس اہلکار جتائیں دمگانی سرا تعینات۔ ہڑتال ءِ کال تحریک تحفظ آئین پاکستان بلوچستان ءِ نیمگ ءَ دئیگ بوتگ۔ بارکھان ءَ بلوچستان national party, be N P ءِ مرکزی سروک ءِ کال ءِ سرا سرجمیں بلوچستان ءَ روان بارکھان ءَ ہم آل پارٹیز ءِ نیمگ ءَ چہ شٹر ڈاؤن ءُ پہیہ جام ہڑتال۔ اے درگت ءَ زہرشانی کنوکاں این 70 روڈ ٹائر بن دیان ءَ بند کتگ۔ ایشی ءَ چہ دوئیں نیمگ ءِ گاڑیانی دراجیں قطارے لگتگ۔ روڈ بند بوگ ءِ سبب ءَ مسافر، نادراہاں، زالبول ءُ چک جیڑہانی دیمپانی کنگ ءَ اَنت۔ نوکنڈی بازار ءَ آل پارٹیز ءِ کال ءِ سرا انجمن تاجران ءِ کمک ءَ چہ کوئٹہ بی این پی ءِ جلسہ ءِ سرا وتکش ارش ءِ ہلاف شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔ کاروباری مراکز ءِ بندش ءِ سبب مہلوک ءَ جیڑہانی دیمپانی اِنت۔ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ میڈیکل سٹورز، نان بائی، مرگ ءُ گوشت فروش ءُ سبزی فروشاں استثنا دئیگ بوتگ، چوشکہ ماحولیاتی ادارہاں بندش ءِ سبب چالان ءُ لین ءِ بلاں اوں پر کنگ بوتگ۔ جیکب آباد ءِ دمگ تھانہ دلمراد ءِ حدود ءَ ڈونگاں مسافر کوچ ءِ سرا تیرگواری کتگ، آئی ءِ نتیجگ ءَ یک مسافرے بیران، وہدے کہ سے ٹپی۔ ڈونگ مسافر کوچ ءَ چہ لٹ ءُ پول کنگ ءَ پد فرار بوتگ اَنت۔ لاش ءُ ٹپی مردم متعلقہ ہاسپٹل ءَ منتقل کنگ بوتگ اَنت۔ پولیس ءِ ردا بیران بوھوکیں مسافر ءِ پجار عبدالفتح ملک ءِ نام ءَ چہ بوتگ۔ ٹپی ءَ صدرالدین، برکت ملک ءُ نعیم خان ہوار اَنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ سال 1965 ءِ جنگ ءَ پاک بحریہ ءَ جرات ءِ نوکیں تاریخے جوڑ کتگ۔ یوم بحریہ ءِ موہ ءَ صدر آصف علی زرداری ءَ راج ءَ کلوہ داتگ ءُ گوشتگ کہ پاک بحریہ ءِ افسران ءُ ورناہانی بہادری ءَ خراج تحسین پیش کن اَنت۔ مروچیگیں روچ ءَ آپریشن سومناتھ دشمن ءِ واستہ خوف ءُ پاک بحریہ ءِ واستہ فخر ءِ علامت جوڑ بوتگ۔ جیکب آباد ءَ سندھ ترقی پسند پارٹی ءِ نیمگ ءَ چہ گران نہادی ءِ ہلاف انوکیں زہرشانی درشان کنگ بوتگ۔ کارکناں کوٹ ءَ نان ءِ ہار گورا بوتگ ءُ دست ءَ کاہ زوران ءَ زہرشانی درشان کتگ۔ اے درگت ءَ زہرشانی درشان کنوکانی گوشگ بوتگ کہ گران نہادی ءَ غریب عوام ذہنی مفلوج کتگ۔ اسلام آباد ءَ نائب وزیر اعظم اسحاق ڈار ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ پارلیمانی لیڈرز ءِ نیام ءَ رابطہ ءُ تبدیلیانی دیمروی ءِ وقت ءِ تقاضا اِنت۔ امن، استحکام ءُ دیمروی ءِ یک دومی ءِ گرانیں سیادی اِنت۔ اے وہد ءَ مارا موسمیاتی تبدیلی ءِ وڑا سنگینیں چیلنجز درپیش اتگ۔ پارلیمانی سفارتکاری، مذاکرات، باہمی احترام، رابطہ ہاں دیمروی ءُ ہاسیں کرد کنت۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ 2 سپتمبر ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ جلسہ ءَ بوؤکیں وتکش تراک ءِ ہلاف آل پارٹیز ءِ کال ءِ سرا مروچی شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔ ہڑتال ءِ سبب کاروباری مراکز، بینک، میڈیکل سٹورز، تندور، سبزی منڈی ءُ وانگ ءُ زانگ ءِ جاہ بند اَنت، وہدے کہ ٹرانسپورٹ ہم معطل اِنت۔ آل پاکستان پرائیویٹ اسکولز فیڈریشن ءِ صوبائی صدر نذیر بڑیچ، جنرل سیکرٹری حضرت علی کوثر، ملک رشید کاکڑ، حاجی سلیم ناصر، جعفر خان کاکڑ، جیلانی البدری ءُ قادری زینب الرحمان ءَ القادری زیب الرحمان ءَ وتی ہمگرنچی بیان ءَ گوشتگ کہ آل پارٹیز ءِ نیمگ ءَ چہ مروچی پہیہ جام ءُ شٹر ڈاؤن ہڑتال ءِ جار ءِ پیش نظر طلباء ءُ استاد ءِ جان ءُ مال ءِ تحفظ یقینی جوڑ کنگ ءِ واستہ سرجمیں صوبہ ءَ درستیں نجی تعلیمی ادارہ بند کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ خواندگی ءِ میان استمانی روچ ءِ موہ ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ اے روچ روشن مستقبل ءِ یقین جوڑ کنگ ءِ احساس داں۔ آئی ءَ گوشتگ کہ آرٹیفیشل انٹیلیجنس ءُ روبوٹک ٹیکنالوجی ءِ آمد ءَ خواندگی ءِ معیار بدل کتگ۔ یک جامع قومی تعلیمی پالیسی سائنسی بنیاد ءِ سرا دیمروی ءِ راہ ءَ ہموار کنت۔ تاہم بلوچستان ءَ غربت ءُ بے روزگاری تعلیم ءِ حصول ءَ مزنیں اڑوک اِنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ وتی آبائی دمگ بگٹر ءِ تر ءُ تاب، ہمودا سرک ڈیم، پلواغہ ءُ ایدگہ برجاہیں دیمروی منصوبہ آنی سرا تفصیلی بریفنگ دئیگ بوتگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ سروزیر ءَ عوامی وفود ءُ معززین ءَ چہ گند ءُ نند کتگ، بزرگاں چہ رہنمائی حاصل کتگ ءُ دمگی جیڑہانی سرا تبادلہ خیال ءُ آئی ءَ ورناہاں وانگ ءُ زانگ ءِ موہ فراہم کنگ ءِ عزم درشان کتگ۔ مظفر گڑھ ءَ دریائے چناب ءَ اونچیں درجہ ءِ سیلاب برقرار اِنت، ایشی ءَ چہ بازیں کوچگ آپ ءَ گپتگ۔ پولیس ءَ گوشتگ کہ 24 کلاک ءَ 1000 ءَ چہ گیش مردم محفوظ مقاماتاں منتقل کنگ بوتگ۔ رنگ پور، دو آبا، سنکی، خانکڑ ءَ امدادی کاروائی کنگ بوتگ۔ پولیس ءِ ردا ویلا ناولی، بنڈا اسحاق ءُ عظمت پور ءَ چہ مہلوک ءَ محفوظ مقامات ءَ منتقل کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءَ مروچی شہر قائد ءَ پیشگوشی کتگ کہ موسلادھار ہورانی سبب ءَ شہر قائد ءَ اربن فلڈنگ ءِ خطرات اَنت۔ شہر اقتدار ءَ سہب ءَ چہ نود شنزگ ءَ اِنت۔ شہر ءَ مروچی وقفہ وقفہ ءَ چہ جمبری ءُ ہور بیت۔